Salam alaikum. Docteur Bouhamed, médecin nutritionniste. C'est une médecine l'himia pour les régimes qui concernent toutes sortes de maladies. Et en gros, nous l'obésité. Mais il y a des régimes partout, des régimes pour l'insuffisance rénale, pour les problèmes cardiaques, pour les problèmes du côlon, de l'estomac, etc. c'est هذا عالم شوية واسع. حنا اللي يهمنا في هذه القضية اليوم إن شاء الله حنا ماشي نتكلموا على السمنة. السمنة هذه l'obésité في هذا العصر اليوم اللي رحنا فيه راها سي devenu un fléau يعني كبرت بزاف vu le mode de vie اللي رحنا فيه vu l'alimentation اللي راها عندنا كارثة l'industrie agroalimentaire les produits trop sucrés partout رحنا نشوفوا les jeunes راهم طالعين ياكلوا غير الماكلة تاع برا pizza, hamburger, إلى آخره. les limonades sans arrêt, les jus sans arrêt, الحلويات إلى آخره. هذا il a favorisé l'obésité partout ما تخش غير الجزائر لكن العالم بأسره وسورتو حنا معروفين لي غران بي اللي وين l'obésité راه عامله حاله سي les États-Unis ومنهم un petit peu l'Europe et puis le Japon. مي حنا نسيو ان شاء الله نتكلموا على هذه القضيه لان هذه السمنه ولو elle représente quand même surpoids et obésité, ça représente 30% de la population. و 30% هذا راها بزاف سي يعني 3 على 10 تاع بني ادم راهم يمسهم الامر. هذا المشكل هذه تاع لوبيزيتي بالك بزاف الناس يشوفوا ولادهم سمان ولا يشوفوا ريسانهم هما سمان ما راهمش ياخذوا البال بزاف لكن هي سي اون سورس دو بروبليم سي مشاكل كبار راهم يجيو مع هذه السمنه منهم bien sûr l'obésité les premières causes les premières conséquences راه عندنا سي لي مالادي كارديوفاسكولير لان هذه السمنه راها تبوشي لنا كامل العروق تاع القلب تاع كامل الشرايينات تاع المخ et du coup on va beaucoup trop d'AVC beaucoup de crises cardiaques الى اخره. هذا المشكل تاع السمنه كذلك من الامراض اللي ولاو حتى هو فايعه في العالم كامل سي لو ديابيت وحتى هذه لو ديابيت ما نسهلوش معاه لان مرض خطير. راكم شايفين لي كونسيكونس تاع الديابيت الانسان اللي ما يحاولش على راسو واش نشوفوا مع لو ديابيتيك le diabète il attaque 3 organes essentiels ou la 4. Il attaque les yeux. La plupart, beaucoup de diabétiques, 10% des diabétiques, elle attaque les reins. On a là aussi 20% des diabétiques même ça veut dire que les la dialyse tous les jours, un jour sur 2, un dialysé, c'est un bonhomme qui est prisonnier de son corps, mais il bouge. Ou quand مشى للجزائر ما ينجمش باسكو عنده يا اليوم يا غدوه لا دياليز. اذا هادو امراض خطيره يعيش هكذا حياته كامل. elle attaque aussi le cœur, elle attaque la peau. Même un diabétique qui ينجرح انسان عادي كي ينجرح la peau en l'espace de 2 jours 3 jours ça y est elle cicatrise وتتبلع. un diabétique يسوفري لا نجرح نقعدوا شهرين وحنا نداويو فيه لعله يبرى ولا ما براش باش تكمل par des amputations. Voilà هاد المشاكل نشوفوهم بزاف. وحنا en général les gens, la plupart des gens sont indisciplinés. Même les diabétiques ما يحاولش تشوفوا بلي يغش وهذا من الاسباب تاع هاد المشاكل. C'est toujours l'obésité. L'obésité aussi les problèmes d'hypertension, les problèmes de cholestérol, les problèmes aussi des problèmes mécaniques. عندنا مشكل سي السمين يسوفري بلي زيرني ديسكال بلا سياتيك الظهر الركبه. علاش؟ باسكو ان اوبيز يوزن كي انسان يكون رافد 20 كيلو ولا 30 كيلو سي كوم ان ساكو دور رافدو فوق ظهره توت لا جورني.
et donc c'est une pression. الظهر راه يسوفري، الركبه، لي فيرتيبر، لي سيرفيكال، كلشي يسوفري. اذا ما نزيدوش نتكلموا لي بروبليم دو كولون، لي بروبليم، كاين الف مشكل مع هذه السمنه. ولهذا هذا امر اللي خاص انسان دروك تنفذلو الاعتبار تاعو. ومن هنا ان شاء الله مع هذا السوجي نتكلموا عليه يوميا، دوك نشوفوا كيفاش نجمو نعملوا باش نسيو ما نرفدوش في الميزان ان شاء الله. ولعل بوركوا با نبداو نطيحوا في الميزان. والانسان سي تري سامبل، سي جوست اون هيجيان دو في يطبقها على نفسه. الحمد لله يا بوكو داستوس نشوفوهم بشويه بشويه كيفاش ما ندخلوش في هذا الباب تاع الامراض والمشاكل. السلام عليكم.